السلام عليڪم محمد صديق مٽو ارباب اعليٰ موضوع اوهان جي ڳالهه اوهان کي ٻڌايون ته ڪيئن ٻڌايون ترتيب ابهم غين ڪڏهن ڪڏهن فهمي خوش فهمي غلط فهمي ڪڏهن ڪڏهن فهمي خوش فهمي غلط فهمي. پهرين مون کي لڳو وفادار آهين تون. پهرين مون کي لڳو وفادار آهين تون، پوء خبر پئي ته اداڪار آهين تون. ڪڏهن ڪڏهن فهمي، خوش فهمي، غلط فهمي. ڪونه ملندو توکي اسان جهڙو. ڪونه ملندو توکي اسان جهڙو. وڃ، اجازت اٿئي زماني ۾ آزمائي اسان جهڙو. ڪڏهن ڪڏهن فهمي، خوش فهمي، غلط فهمي. توکي چاهيو هو اسان. توکي چاهيو هيو اسان. تنهنجي کيسي کي ڪونه چاهيو هو اسان. ڪڏهن ڪڏهن فهمي، خوش فهمي، غلط فهمي. ڪڏهن هي دعويٰ هيو، اهو منهنجو آهي، فقط منهنجو. ڪڏهن هي دعويٰ هيو، اهو منهنجو آهي، فقط منهنجو. ڪڏهن اهو ڊپ، خوف، اهو منهنجو آهي، نه، ناهي منهنجو. ڪڏهن ڪڏهن فهمي، خوش فهمي، غلط فهمي. مون کي آسمان جي طرف ڏسي ڪري اميد ملندي آهي. مون کي آسمان جي طرف ڏسي ڪري اميد ملندي آهي. اڃا سڀ ڪجهه ختم ڪونه ٿيو آهي. اڃا تمام گهڻو ڪجهه باقي آهي. ڪڏهن ڪڏهن فهمي، خوش فهمي، غلط فهمي. ٻه ٽه 12 پؤ 16. ٻه ٽه 12 پؤ 16 يا ٻه ٽه 22 پؤ 16. اخلاص، اخلاق، پيار، محبت، نرميء سان ڳالهائڻ گهرجي. اخلاص، اخلاق، پيار، محبت، نرميء سان ڳالهائڻ گهرجي. اثر ٿيندو ماضي، حال، مستقبل تي. پؤ 16. اجائي مذاق نه ڪجي، خوشيون ورهائجن. اجائي مذاق نه ڪجي، خوشيون ورهائجن. حوصلا افزائي ڪرڻ گهرجي. پؤ 16. ٻه ٽه 12. پؤ 16. ٻه ٽه 22. پؤ 16. خوش فهمين مان نڪري ڳالهه کي پروڙي ويا. خوش فهن مان نڪري ڳالهه کي پروڙي ويا، غور فڪر ڪري منزل طرف گامزن ٿي ويا. پؤ 16، ٻه ٽه 12، پؤ 16، ٻه 22، پؤ 16. غلط فهميون دور ڪري پاڻ ۾ ملي ويا. غلط فهميون دور ڪري پاڻ ۾ ملي ويا، ڀلا ڀاڳ انهن جا، پؤ 16. ٻه ٽه 12، پؤ 16. ٻه ٽه 22، پؤ 16. يا الله! اول آخر ظاهر باطن رحيم ڪريم مٺوء کي سٽو سکيو ستابو ڪر خوش خوشحال. يا الله! اول آخر ظاهر باطن رحيم ڪريم رحم ڪرم ڪر مٺوء کي سکيو ستابو ڪر خوش خوشحال سڀ آس اميد نيڪ پڄاء اصل پؤ 16 ٻه ٽه 12 پؤ 16 ٻه ٽه 22 پؤ 16.